أن يبدأ. فنحن نبدأ حفلنا وبرنامجنا من الأخ شعيب سلمه الله. ما هو موضوعك يا أخي شعيب؟ سر مدرستي. مدرسة، نعم. ابدأ ابدأ. سر میں ذرا ہے نا موبائل سے جوائن تھا، تو میں 5 منٹ میں لیپ ٹاپ سے کرتا ہوں، پھر آئی جوائن، آئی ٹھیک ہے، اسٹارٹ. ٹھیک ہے، لا بأس. يا أخي، أختي رابعة، أنت تريدين أن تبدأي؟ بولتے ہیں. تعالي السلام علیکم. تعالي. وعليكم السلام ورحمة الله. رحلة المفضلة. الجواب بماذا؟ جی. صحيح. في عطلة الصيف عام الماضي زرنا مدينة جبلية. اسم مدينة جبلية هي مسوري. ذهبت هناك مع عائلة. لقد ذهبنا إلى مسوري بالسيارة. لقد حجزنا غرفة هناك في الفندق. بقينا هناك 5 أيام. كان الجو باردا ممتعا. أخذنا فورا هناك. نزور جميع الأماكن الجميلة حول الجبل. لقد رأينا طلوع الشمس من الجبل. لقد رأينا الجبل خضراء مغطى بالأشجار الجميلة. جمال الطبيعة بكل بساطة. نحن نتناول طعاما لذيذا في المطعم. كان غروب الشمس الجبال هناك. كان غروب الشمس جميل هناك. نحن نذهب بزيارة حديقة الحيوانات ومتحف. إن مشي في تلك الجبال مواقع لعظمة خلق الله زادني إيمانا وتدبرا. قلت في نفسي سبحان الخالق الذي أبدع هذه المناظر. أفكر في نعم الله علي لقد تتمسى فوقها بهدوء كما قال الله تعالى وهو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. فكرت في السماء والجبال والشجر وكيف أن كل شيء يسبح بحمد ربه. جزاك الله. بارك الله فيك. أحسنت. ما وجدت كثيرا من أخطاء، ولكن وجدت بعضا منها. وأنا أريد أن أسأل بعض الأشياء التي تكلمت فيها.
أنت ذكرتي we booked a room. What is the ما هو اللفظ العربي لbooked booked the room؟ فهمت السؤال أختي رابعة؟ सर हजजना. حجزنا. نعم. एक जगह आपने कहा कि जो पहाड़ थे वो हरियाली से ढके हुए थे, ऐसे ही कुछ था। जी जी फिर रأينا جبل الخضراء مغطاه مغطيا، ये مغطي जो مغطيا. भी एराब लास्ट में लगाया आप, मुगत्ती, गत्ता युगत्ती का मतलब ढकना, मुगत्तिया। अच्छा। जी كان غروب الشمس، كان هو जी كان غروب الشمس الجميل. ठीक है, كان هو يرفع الاسم، كان غروب الشمس، كان غروب الشمس. جي وكذلك ذكرت زادني إيمانا وتدبرا، هذا صحيح، لا خطأ فيه، ولكن جي عندي هذا صحيح، ليس بخطأ في هذه الجملة. زادني إيمانا وتدبرا، ولكن أسألك لماذا نصبت إيمانا وتدبرا؟ لماذا نصبت ولم ولم ترفع ولم تجر ولم تجزم؟ فهمت السؤال؟ جی کیوں لگا ہے نصب کیوں آیا ہے हाँ یہ हाँ پوچھ رہے ہیں نا जी जी। پھر ہمیں بھی نہیں پتا अच्छा ठीक। انا کی وجہ سے اچھا یہ پوچھ رہے ہیں تو انا کی وجہ سے کیا زادنی ایمانا، کوئی اور بتا پائے گا؟ زادنی بڑھاتا ہے ایمان ہمیں ایمان کو بڑھاتا ہے ایمان میں اور تدبر میں، تمیز جی ہے اچھا وہ، تمیز تمیز ہے، میں اس جی لیے بھی بتا رہا ہوں کہ اب آگے پیپر میں یہ سوال آ سکتا ہے، تمیز جی والا، مستثنا والا، اس طرح کا سوال آ سکتا جی ہے، بالکل صحیح ہے۔ احسن تھی، بارک اللہ فیک کی، اور بہت صحیح تھا، اور یہ بھی تھا کہ انڈرسٹینڈنگ بھی اچھی ہو رہی تھی اور چیزیں بھی اچھی تھی۔ تو یہ ریئل انسیڈنٹ ہوگا نا، کوئی ایسا نہیں؟ ہاں تھوڑا بہت ریئلی ہے ہاں تھوڑا ٹھیک بہت ہے، کیا وہ تو آتا بنا بھی ریئلی سکتے ہے ہیں، لیکن جی بس میں یہ جاننا چاہ رہا تھا، گئی تھی یہ بس یہ جاننا۔ جی ٹھیک ہے، جی جی اب ریڈی ہیں آپ شیخ صاحب؟ هل انت جاهز الان؟ لا، تھوڑا 5-10 منٹ اور، چلیے عائشہ کی کلاس اوور لیپ ہوگی۔ ما سمعت ما سمعت كلامك. سر 5 منٹ اور۔ انا ما تنكر. ثانية اختي صبيحة، موضوعك ايضا رحلتي المفضلة. نعم، ابدأي. السلام سامع. في يوم رحلتي مفضلة. في يوم جميل قررت أن أذهب في رحلتي إلى جبل مع أسرتي. سافرت بالسيارة، فنستيقظ صباحا مبكرا قبل طلوع الفجر. بعد نصلي وجهزنا الطعام والماء لرحلتي. ركبنا سيارتي وسافرنا نحو الجبل. كان خارج جميلا جدا، والطريق نظيفا والهواء باردا. حول الجبل كانت هناك سحاب صغيرا، وكانت الشمس تشرق. الزهور والخضرة حول الجبل، والطريق مدعرجا جدا. وكان الارتفاع يتزايد. عندما وصلنا إلى قمتي، كان الجو باردا ومنعشا. جلسنا في ظل شجرة كبيرة وفتحنا حقيبة الطعام. أكلنا
سندويشات بالجبن والخيار، وشربنا عصير بارد. كان الطعام لذيذا. بعد أكل لعبنا كرة القدم، ثم زرنا شلالا كبيرا نسمع صوت الماء. قلنا سبحان الله ما أجمل خلق الله. نذهب إلى مكان يتساقط فيه ثلج. سبحان الله ما أجمل خلق الله. رحلتي ستبقي في قلبي إلى الأبد. تعلمت فيها كثيرا وشكرت الله شكرت الله على نعمة. شكرا بهذا الكلمات. أحسنت بارك الله فيك. ما وجدت الأخطاء في الألفاظ والتركيبات والجمل، ولكن وجدنا بعض الأخطاء في الحالات. في الحالات أي في الحالة أنت جررت في النصب ورفعت في النصب أيضا. مثل من أين بدأت كلامك؟ من أين بدأت كلامك؟ فهمت السؤال؟ من أين في يوم بدأت؟ في يوم جميل قررت أن अच्छा أذهب في जमील शायद رحلة. आपने उस वक्त जमीलुन बोला था. ठीक है. वकदालिका कुल्ती रकिबना सय्याराती. रकिबना सय्यारती जी. सय्याराती या के साथ है सय्याराती. जी सय्या सय्याराती के लास्ट में या रकिबना जुड़ा हुआ है. सय्यारतु. अगर आप नहीं नहीं माई सर. का माई कार बोल रही है तो ठीक है सय्याराती, लेकिन अगर वो या नहीं है तो सय्याराता. हम सवार हुए, जिस चीज में सवार हुए मफूल होगा सय्याराता. जी अच्छा, एक वर्ड था क़िम्मा. मा माना हादिही लफ्ज़ क़िम्मा. सर कहाँ पर कौन सा वर्ड सर. क़िम्मा आपने यूज किया है. किम क़िम्मतुन चोटी के लिए क्या वर्ड यूज अच्छा होता ये है? चोटी. टॉप टॉप के लिए लिखा हुआ था इसमें. हाँ ठीक तो था, इला क़िम्मत. बिल्कुल सही लिखा था और जी आपने यूज भी सही किया था, लेकिन मैं जानना चाह रहा था उस वर्ड को आपने याद किया है कि नहीं, लेकिन आपको ढूंढना पड़ जी. गया. एक क़िम्मती भी है, एक इर्तिफाउ ठीक है. बिजिया हाँ बिल्कुल बितज़ाद. सही है, इस्तेमाल सही था, लेकिन आप मीनिंग नहीं बता पा रही थी, वो मैं कंफ्यूज हो रहा था. इसलिए मुझे नहीं जो सही मतलब आप है. देख के भी बना रहे हैं तो मसला नहीं है, लेकिन बस ये होना चाहिए कि जो एक बार बना ले सेंटेंस वो कम से कम याद हो जाए. ठीक है. जी जी वही वो पहले कदालिक वाला तो बहुत मुश्किल में ऐड किया उसमें. ठीक है, नया वर्ड है, मैं इसलिए भी मेंशन कर देता हूँ, बाकी लोग याद कर लें. वकदालिक जी ज़करती लइब्ना करतल कदम. हकदा कुल्ती जी लعبنا كرة القدم. كرة القدم. لعب هو يضاف بباء بكرة القدم بحروف الجر باء. فهمتي؟ अच्छा لعبنا بكرة لعبنا القدم. بكرة القدم. نحن استعملنا وقرأنا في الكتب أكثر من مرة. कई बार हमने पढ़ा है لعبنا بكرة القدم. अहसन थी, जी अच्छा था आपका. और लेकिन राबिया साहब से अगर कंपेयर किया जाए तो थोड़ा सा कमी दिखी, मुकाबला अगर किया जाए तो जी थोड़ा सा एक इस माने में कि अल्फाज थोड़ा सा मुश्किल हो रहे थे आपके, और शायद छोटा भी है थोड़ा सा, और फंस भी रहे, लेकिन बाकी ठीक था आपके हिसाब से, अच्छा था. मतलब ये है कि टॉपिक अच्छा चुना आपने और उसके हिसाब से तैयारी भी ठीक थी आपकी. ठीक है ना. जी ज्यादा थोड़ा ही लिखा था सर हमने, ज्यादा ठीक टाइम है, नहीं टाइम दिया ना टाइम इसीलिए मतलब कम दे ज्यादा पाए. अच्छा हाँ नहीं. बस ठीक है, आप तो एग्जाम की तैयारी में ज्यादा लगी हुई हैं तो कोई पहले मसला ही नहीं वाला है. था, बस थोड़ी इसको पंजाब में लगाए. हाँ वैसे तो एग्जाम की तैयारी में सभी लगे हुए हैं, और आज तो शायद प्रोग्राम ये ना भी होता तो अच्छा होता. लेकिन अब था तो मैंने कहा चलो जाने दो, वरना आज का कैंसिल कर देना चाहिए था, लेकिन ठीक है, हो गया ऐसी जी बात. सर ये नाम तो रिटर्न ही आएगा ना ये जो. हाँ हाँ हाँ, ये करना. जी نعم. أختي سنة، ما هو موضوعك؟
السلام عليكم. वालेकुम अस्सलाम। موضوعي هو إذا كان عندك مالا مثل قارون. अहसन, हुआ मिन अहसन الموضوع, और ये ऐसा मौजूद है जिसमें हम खुद से क्रिएट कर पाते हैं ज्यादा चीजें. ठीक है, इब्दाई. آه، بسم الله الرحمن الرحيم. المال نعمة من الله تعالى يمكن أن يكون وسيلة للخير أو الشر مناعا إلى استخدامه. قارون الذي ذكر في القرآن كان رجلا غنيا جدا، لكنه بطر بنعمة الله وتكبر فأصبح إبرة الناس. قارون كان من قوم موسى عليه السلام، وقد أعطاه الله ثروة عظيمة، حتى إن مفاتيح خزائنه كانت تثقل جماعة من الرجال. يقول الله في سورة القصص: إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتيحه لتنوء بالعصبة أولى القوة. لكن قارون لم يشكر نعمة الله، بل تكبر وقال إنما آتيته على علم عندي. الإسلام لا يحرم المال، بل يشجع على كسبه بالحلال وإنفاقه في سبيل الخير، لكن الإسلام يحذر من الافتتان بالمال واليكبر به. إذا امتلكت ثروة عظيمة فسأحدث على استخدامها في سبيل الله. سأنفق على فقراء والمحتاجين، وأبني المساجد والمدارس، وأدعم الأعمال الخير. كنت سأبني طرقا مناسبة في بلدي. لقد بنيت مستشفيات على خدمة مجانية. لقد قدمت منازل للمشردين في العالم. لا أحد في مملكتي يبقي فقيرا. سأفعل كل ما هو ممكن لإرضاء سيدي سبحان الله تعالى. كنت سأوقف الحرب وأساعد الناس غزة وسوريا، وحافظ على السلام في هذا العالم الجميل. المال نعمة عظيمة إذا استخدم في الخير. أسأل الله أن يرزقنا مال الحلال، وأن يعيننا على استخدامه فيما يرضيه. شكرت الله. तंती قد أسرعت بالقول. قد أسرعت بالقول, कोई समझा इस सेंटेंस को? أسرعت بالقول. You are too speedy in your speech, in your statement, in your talking. Yes, it's a good thing. और ठीक है, अच्छी चीज है. وما وجدت أي خطأ في اللفظ والجملة وكذلك في الصرف والنحو، ولكن وجدت بعض الأخطاء مثل أختي صبيحة، بعض الأخطاء في الحالات وفي أنت رفعت في مكان النصب وكذلك نصبت في مكان الجر. خاص طور سے غلطی وہاں ہو رہی ہے جہاں ہم ماضی مضارع کیا نہیں سمجھ رہے ہیں. اکثر آپ کی وہ غلطی ہو رہی ہے. جیسے آپ نے کہا کہ قارون نے تکبر کیا. بتائیے کیا کہا آپ نے؟ لم يشكر نعمة الله بل تكبر وقال إنما أوتيته على تکبر تو علم ٹھیک ہے، عندي. ٹھیک ہے. تکبر بول دیا تھا آپ نے تو وہ تو تکبیر کے معنی میں ہو جائے گا. مجھے سنائی دیا، شاید غلط سنائی دیا ہو. اور بیچ میں دو جگہ کہا آپ نے آتاہ اللہ مالا، ایسے ہی کہا. جو بھی اللہ تعالیٰ نے اس کو دیا، مال دیا، ایسے ہی ہے.
हाँ सर. ठीक है, आताहुल्लाहु, अल्लाह ताला फाइल है तो उस पर रफा आएगा, आताहुल्लाहु मालन। वकदालिका कुल्ती यकूलुल्लाह, यकूलुल्लाह हुआ सहीहुन। अच्छा, यक- यकूलुल्लाह हुआ यकूल सहीहुन। नाबी साहब बतानिए। लाहू होगा ना। यकूलुल्लाह लिअन्न सुब्हानहु व तआला हुआ फाइलुन वल यकूनु मरफूअन अबदन, मरफूअन यकूलुल्लाह तआला। وكذلك ذكرت الآيات من القرآن وخطأت فيه. ألتمس منكم أن تقرأي الآيات القرآنية باهتمام، بہت اہتمام سے اس کو پڑھیے گا، آیات میں مسٹیکس نہ ہوں۔ پڑھیے ایک بار پھر سے آیت اول القوہ والی جو ہے، ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم، جو بھی آپ نے پڑھا تھا آیت، تو پڑھیے گا ذرا۔ إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز کنوز نہیں، ما لا، وآتيناه من الكنوز برفع الكاف۔ كنوز ہاں آگے، ما إن مفاتيحه لتنوء بالعصبة أولي القوة. ٹھیک ہے، پہلے اولی میں بھی غلطی تھی، اب ٹھیک کر لیا آپ نے، صحیح ہے، جزاک اللہ خیر، بہت اچھا تھا آپ کا، بہت بہتر تھا۔ جس لاسٹ شعیب صاحب، اخی شعیب، ما هو موضوع نعم سر، مدرستي. مدرستي، ابدأ۔ جی سر. نعم. بسم الله الرحمن. اليوم لم أعد خطابا بل أعددت شعرا عن موضوع مدرستي. مدرستي كانت بيتا للعلم قبل 20 سنة عشت فيها في صفها جلست مع أصدقائي تعلمت بفرح هناك كثير أستاذي كان نورا لطريقي يعلمني كيف أصير قوي كتبي كانت كنزا للمعرفة فتحت عيني على حياة زكي ضحكنا في ساحة مع أحبابي لعبنا بحب في يوم صعيد مدرستي ذكرى في قلبي تحيا كزهرة نامت في بستاني تعلمت فيها الحكمة الغالية والعلم نور يضيء طريقي والأدب يجعلني إنسانا رفيع أحترم الناس بخلق نبيل مدرستي علمتني أحلامي بنيت بها أملي ومجدي يا رب احفظ مدرستي يا إلهي فهي مكان العلم والأمل العالي. شكرا لك. سندي، من هو كاتب هذا النظم وهذا القصيدة؟ کہاں سے لکھا سر ویسا؟ ہاں، رائٹر کون ہے؟ رائٹر از چیٹ جی پی ٹی. احسنتی، بارک اللہ فیک، میں نے کوئی غلطی ڈھونڈی نہیں اس کے اندر۔ آپ الحمدللہ ایک نیا چیز لے کے آ جاتے ہیں ماشاءاللہ، اور شاید اس سے دوسروں کو آپ انفرٹی کا شکار کر دیتے ہیں۔ یہ تک آپ پوری نظم، قصیدہ بولتے ہیں اس کو ہمارے میں، قصیدہ لے آئے پورا۔ جی سر. چلیے ٹھیک ہے، بہت اچھا ہے، اس کو آپ ذرا شیئر کر دیجیے گا گروپ پہ، اور انشاء ٹرانسلیشن بھی شیئر کیجیے گا، پہلے ریٹن میں شیئر کیجیے گا قصیدے کو، اور اس کے بعد پھر آڈیو میں اپنی اس کا ٹرانسلیشن فٹافٹ، بغیر عربی پڑھے ٹرانسلیشن، بس تھوڑا تھوڑا پڑھ کے جہاں پڑھنے کی ضرورت ہو۔ جی جی ٹھیک ہے سر انشاء اللہ. چلیے ٹھیک ہے، تو لوگ اچھا تھا الحمدللہ، اور کر لینے آپ لوگ الحمدللہ، ہمت ہارے تھے بیچ میں، لیکن بہت اچھا کر رہے ہیں آپ لوگ، اور زبردست کر رہے ہیں،
और इंशाल्लाह बार बार रिपीटेड चीजें होंगी तो वर्ड्स भी आपको याद भी होते जाएंगे, खुद ब खुद बगैर याद किए याद होते जाएंगे इंशाल्लाह। तो यहीं तक रखते हैं आज की क्लास। कुछ सवाल करना हो, कुछ पूछना हो, कुछ बताना हो, किसी और पे कोई कमेंट करना हो तो आप कर सकते हैं। बाकी आगे नहीं करेंगे, आज इतना ही रखेंगे इंशाल्लाह। सर कल का टाइम क्या रहेगा? कल का टाइम मैं रात में शेयर करता हूँ। कल सुबह मेरा ठीक प्लान है कुछ, मैं शेयर करता हूँ रात में। ठीक है सर। ठीक है ना? और कुछ किसी का कोई सवाल? और सर एग्जाम का पेपर जो है उसमें एक कुरान का तो ऑब्वियसली अलग पेपर रहेगा, और जो अरबिक का है उसके साथ ही वो जो रिटर्न वाला है उसका भी साथ में ही रहेगा, रिटर्न किसके साथ रहेगा? जो रिटर्न वाला टॉपिक अलग रहेगा। टॉपिक में जो लिखना है, तो वो तीन हाँ अलग हाँ पेपर है हाँ हाँ या हाँ, वो तीन उसी में अलग? रहेगा, नहीं जैसे था वैसे ही रहेगा। अच्छा, वो लास्ट अरबिक